اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. درسی نمزاو مرسی نمزاسون هر انسان لا هر اقسام مرسیانوک مبتلا چد. انسان سامچک احتیاط به حساب پو مختلف مرسیانوک مبتلا چد. دے مؤمن مؤمناتون کی کھون ہمیشہ مختلف مرسیانوک مبتلا چدان کھون فرس غنری مولا امیر المؤمنین علی ابن ابی طالب علیہ السلام اس ده زمان پیانوک پیغام چی تانسکن این شاید ده پیغام پو غطان سقبالب سے مدوک توک یا بعض مؤمن مؤمنال مظهر با دوک توک دی فرز ینتان درینگ بیان باچد. گای انسان چیز دی عمل پی که اگر دی اسپرانی که خوز عمل بنگتوک امیر المؤمنین فیق بزرد کبھی کھلا ڈاکٹری محتاج چسمن کبھی کھلا مرشی سون سے ڈاکٹر کا چھایت بھی ضرورت چسمن. اسباغ ابن نباتات زرنو کی امیر المؤمنین علیہ السلام اسکری میگی عطن لا نصیحت تانگل چوک کی امام حسن حسین لا لینی میگی عطن غاس ینتان لا چار چیز سی بارے انوک بیان بس شد. دی چار چیز پہ کہ ینتی زندگی انوک عمل ینکھون ینتان کبھی ڈاکٹری ضرورت چسمن کبھی ینتان طبیبی کا چھایت بھی ضرورت چسمن کبھی بھی ینتان مرس ینوک مبتلا چسمن. دے وقت پہ انوک میگی عطن ازاز بابا آخر دی چار چیز پوچی ان دے وقت پہ انوک امیر المؤمنین علی ابن ابی طالب علیہ السلام فیق پس کسل ملت وقت کی یرز زن زد نگتوک زن دے صورت پہ انزور جب یران توق سنن نگتوک در تو یران مال توقس پا چند پا زن چلے پنا یران زن مزو بلکہ یران توقس باید پا فیل چنا توقس باید پا احساس چنا تب یرز زن زو دیر یمنا زن یرد دی حساب زو کی مثلا غران دانا چون چیگان زن زچا دوک حیلا سمچه حساب چیک لب پندی که یرز اسنا زن تو بند بس پورا یرز نگتوک منا زو سے بالکل یران حس لنمیان می حساب مزو بلکہ ران اختیان جگہ خالی جوک. پہلا چیز پو توق سے میں نے یار زن مزو دوسرا زن اگر زن نگتوک چون چیک تو خالی جوک اگر دی چیز نسبت عمل بنا یران کبھی بھی طبیبی محتاج چسمن. دیر یا اپنا وقت یار زن نگتوک یار دات زو عموما غت زن زنا ملت پزنی اومد اگر دو ینتس پریکٹیکلی اگر توق سمت دسنا دیرین یار زن زنا دات زو یران خود بخود پده حجازن که یار دات زاتوا یا یار زاتوا داتون بس نشمیت پاتسوک. دی فر امیر المؤمنین زد کی یار زن چیک زنان دی زن پر دات زو دل دات زو سی وجہ سکا کبھی یران مرسن مبتلا حجازمن کبھی یران ڈاکٹری محتاج چسمن. چند دی چیز سن پو ینتا بیان سن چیز چیک پو ینتا توقس پا نظام زجا سن دوسرا چیز پو تینو جگہ خالی زجا فول پیٹ میزا چا دوسرا الدات زچا تیسرا الدات زچا اشبیج سی جب غتز زان ونزو سے آرام بس نیت تاما تیار سن زسنا نیت تاما سے دونوک بیت الخلا لیٹرین لسون سے واشروم بس وضو بس یا وضو مبا فقط واشروم بس نیت تانچا دی چیزبی که یران دسنا عمل بنگتوک کبھی بھی یران دسنا گتوک ڈاکٹری احتیاج چھممت گا انسان جس دیکھا عمل بنگتو. دی حدیث پو مختلف کتاب یعنیوت ینتا کتاب چی حوالہ تان سفینۃ البحار جلد نمبر 2 صفحہ نمبر 79 نکا یوتی انزوک ہم دی حدیث پیرا صحیفۃ رمضان در شرح خطبہ شعبان مؤلف مظہر حسین. چند ازانون دی چیز جبی کا انتس عمل بنا انتس عمل بنا تو غتا کبھی ڈاکٹر محتاج چسمن تو یہاں سر پچی گنتا تکرار بیت پہلا چیز پول توق سے نظر میں جاچا
دوسرا چیز پو زن زچا لیکن رایفتانوک جگہ خالی جگچا بالکل پر میں بچا. تیسرا زن پول دت زچا. چوتھا وقت استراحت بچنا چھن لنیت تانسا نیت تانسا دونوک ایران ٹوائلٹ لسوں سے بیت الخلاء سوں سے پاک صاف سوں سے نیرا آرام بسے نیت تانچا دی چیز بھی گا سوچا عمل بنا گا تو کبھی کھوٹا اٹھانے محتاج. والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.